اے پاکیں زمین مئے ماتیں وطن، آباد بہ بیت تئی باگیں چمن، ریچاں ما ہوناں پہ تو وتی قربان کناں اے ساہ و سراں۔ السلام علیکم گلیں چاروکاں، من عدیل بلوچ۔ مروچی ما در اتکگاں یک وزٹ یا من و یک سنگتے منی، تو پنجہ پیرا، پنجہ پیر نام شاید شما اشکتا، ما ہمے وڑ اشکتا پنجہ پیرا حضرت علی رضی اللہ تعالی عنہ پادے نشان جست موجوداں اور علاقہ ہم باز وشینے۔ تو انو ما اتکگاں ادا کولپورا اشتاتگاں۔ اے ساہ و سراں۔ اے پاکیں زمین ایمان منی، تو مہر و محبت جان منی، پہ تو ندراں دراہیں ارمان، بس یکیں تما آجو تو بہ بے۔ گڑا گلیں چاروکاں، انچو کہ شما گندگا ما سرنگ ءِ دیما اوشتاتگ اوں، شہ کوئٹہ کہ درکائے دیم پہ سندھ سائیڈ ءَ ریلوے اولی سرنگ ہمیش ایں، جو اے 1894 یعنی کہ 1894 ہما انگریزانی زمانگ ءَ اے سرنگ جوڑ کنگ بوتا۔ کوئٹہ کہ دیم پہ سندھ ءَ درکائے گڑا اولی سرنگ ریلوے ہمیش کیت ایں، اور شاہ سائیڈ کہ کائے گڑا آخری سرنگ بیت ایں۔ گڑا کمو سرنگ ءِ ہم ندارگ ءَ بچاری گوں۔ تئی گوادر گوں بولانا، تئی کلبر گوں تگرانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ تئی کوہ و ای گیابانا، تئی زید و ای پٹانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ ہو ہو، ہو ہو ہو، ہو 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 ہو، ہو ہو ہو۔ او پاکیں وطن گلزار و چمن، تو سہر و تلاہے مڈی ئے، ما وارتا سوگند ہاک تئی، تاں آجوئی ءَ جنگ کنیں۔ گلیں چاروکاں، گڑا ما اتکگاں انو دا ماشاءاللہ ہوٹل ءَ اوشتاتگاں۔ انو شہ کولپور ءِ بازار توکا دراتاں، شمارا ندارگ ہم شما دیست۔ ماشاءاللہ علاقہ باز وشیں، زبردستیں، منی جندارا باز دوست بوت۔ انو ما کولپور ہوٹل ءَ اوشتاتگاں، ہوٹل ءِ ندارگ ءَ کمو شمارا پیش داراں۔ پدا ما روان کناں گڑا دیما شمدا سامان مامان چیزے پاتا زوراں۔ گڑا پدا مردم رو دیم پہ پنجہ پیر ءِ سائیڈ ءَ چاراں کنے۔ او پاکیں وطن گلزار و چمن، تو سہر و تلاہے مڈی ئے، ما وارتا سوگند ہاک تئی، تاں آجوئی ءَ جنگ کنیں۔ گڑا سنگتاں، ما شہ سرنگ ءِ سائیڈ ءَ اتکن دیماترا کمو کولپور ءَ نوں رئیگ ءَ وتی منزل ءِ نیمگ ءَ۔ تو ادا ماشاءاللہ ہوٹل ءَ ما اوشتاتاں، کمو سامان مامان چیز زو۔ تو ماشاءاللہ ہوٹل ماشاءاللہ باز وشی زبردست ہوٹلے ماشاءاللہ۔ نام اچھی نے۔ خیر، ادا برزا کوہ دیما مارخور است نا، گڑا ما رئیگاں بر مارخورانی چارگ ءَ، شمارا ہم پیشش داراں گوں۔ بر کوہ سر گڑا من لک کپگاں، چاراں کنی۔ سالونکی سراں گوں نہ وتی، تئی ڈن و ڈگار کے می تو شتاں، گوں نان دستاں ہنی بکاں، مئے واہگ چو کہ پل ءَ سرپاں۔ تئی گوادر گوں بولانا، تئی کلبر گوں تگرانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ تئی کوہ و ای گیابانا، تئی زید مردوکی پٹاناں تئی ہاکی چو مسکیں وشبو۔ ہاں، گڑا سنگتاں، انچو کہ شما گندگا ما واتاں دا مارکورانی سائیڈ ءَ، مارکوراں چارگا ایں، ماشاءاللہ۔ منی جندے اولی چکر ایں، ما دیم پہ دیم مارخور گندگا۔ پیسر دیستا ہمے ویڈیو فوٹوانی تا، لیکن دیم پہ دیم اولی چکر ایں۔ ہو ہو، ہو ہو ہو، ہو ہو ہو۔ او سنگتاں، ما گڑا مارخور و چارت ہمشن، ما رہن جیلا باریں شکوہاں۔ کمو وتی سفر ءَ نوں جاری کناں تاکہ دیر مہ بی، پدا مغرب مہ بی، ظاہر ہے پدا شپ ءَ مارا واپس بھی بوگی ایں۔ خیر، گڑا چاراں کنیں۔ سنگتاں، یک دگہ ہبرے، ادا ماشاءاللہ ہوٹل ءَ یک مسجدے ہست انت، چٹ مکمل اسلام آباد ءِ فیصل مسجد ءِ چٹ وڑا بنائینتا۔ یعنی کہ مکمل تیار تو نہ انت، لیکن مطلب اشی تعمیر جاری انت، تہی برابر انت اور ڈنا اشی مینار سائیڈ ءَ کمو پش کپتگ انت، بنائینگ ءَ انت، کار جاری انت۔ چوش منی پشتا گندگ ءَ ات بیاں، آ مسجد انت۔ اے پاکی زمین مئے ماتیں وطن، آباد بہ بی تئی باگیں چمن، ریچاں ما ہوناں پہ تو وتی قربان کناں اے ساہ و سراں۔ اے پاکی زمین ایمان منی، تو مہر و محبت جان منی، پہ تو ندراں دراہیں ارمان، بس یکیں تما آجو تو بہ بے۔ تئی گوادر گوں بولانا، تئی کلبر گوں تگرانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ تئی کوہ و ای گیابانا، تئی زید و ای پٹانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ ہو ہو، ہو ہو ہو، ہو ہو ہو۔ گلیں چاروکاں، انچو کہ شما گندگ ءَ ات، ما پنجپیر ءَ سر بوتیں اور اے جو استیں، اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ءِ جو قدم مبارک جو استیں، ہمدا محفوظ ایں۔ مطلب، اے قدم ءِ نشان جو استیں، ہمدا ایر ایں۔ ما برے اے قدم ءَ زیارت بھی کنیں اور شمارا ہم پیش داریں، چاراں کنیں۔ سنگتاں، گڑا ما پنجپیر ءَ رستیں اور ما زیارت ہم کرت پنجپیر ءِ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ءِ قدم ءِ نشان ءِ مبارک ءِ ما زیارت ہم کرت۔ اور نوں ما رئیں دیماترا وشیں پکنک پوائنٹ ہستیں اشکنگا، گڑا ما رئیں پکنک پوائنٹ ءَ گا فائر بچاراں اور شمارا ہم پیش داراں، چاراں کنیں۔ او پاکی وطن گلزار و چمن، تو سہر و تلاہ مڈی ئے، ما وارتا سوگند ہاک تئی، تاں آجوئی ءَ جنگ کنیں۔ سالونکی سراں گوں نہ وتی، تئی ڈن و ڈگار کے میت و شتاں، گوں نان دستاں ہنی بکاں، مئے واہگ چو کہ پل ء سرپاں۔ تئی گوادر گوں بولانا، تئی کلبر گوں تگرانا، تئی ہاکی چو مسکیں وشبو، تئی کوہ و تئی گیابانا، تئی زید و تئی پٹانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔ ہو ہو، ہو ہو ہو، ہو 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 ہو۔ ہو ہو، ہو ہو ہو، ہو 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 ہو۔ او گڑا گلیں چاروکاں، ما ہمشی وتی پکنک پوائنٹ ء سر بوتگیں۔ ما ہمشی نشتگیں کمو ادا انجوائے کنگ ء، موسم ء گرگ ء۔ اے پاکیں زمین مئے ماتیں وطن، آباد بہ بیت تئی باگیں چمن، ریچاں ما ہوناں پہ تو وتی قربان کناں اے ساہ و سراں۔ اے پاکیں زمین ایمان منی، تو مہر و محبت جان منی، پہ تو ندراں دراہیں ارمان، بس یکیں تما آجو تو بہ بے۔ ہاں تو گلیں چاروکاں، ما اتیں پنجاہ پیر ء شہ کمو دیماتر پکنک پوائنٹ ء وتی، اور ادا مردم بھی سک باز رش کشیں۔ اور اے آپ کہ شما پشتا گندگ ء، اے آپ شہ کوہانی تہ درائیگ ء، شمے آپ ء ذریعہ درستیں مچ ء علاقہ ٹوٹل درا آباد ہیں۔ شمدا مطلب پیپ لائن کرتا وغیرہ، تا مچ ء آپ ء برگ ء ہیں۔ اور ادا پکنک پوائنٹ ماشاءاللہ باز زبردست ہیں، ادا مردم بھی رش کشیں، گڑا ہرچنکا مردم کہ ادا کیت ہیں، شمے آپ ء مطلب یوز کن اور وتی پکنک ء منائنی تو رو۔ اور انو مغرب ء ٹائم ء نوکی تنی وتی مردم پیداک ہیں، مردم کائیں تو شپ ہم گوازینا وتی۔ تئی گوادر گوں بولانا، تئی کلبر گوں تگرانا، تئی ہاکی چو مسکیں وشبو، تئی کوہ و تئی گیابانا، تئی زید و تئی پٹانا، تئی ہاکی چو مسکیں وشبو۔